Good evening, my friends, my colleagues, my professors. Today, I think this is a new seminars or webinars about the cardiovascular care during the COVID pandemics. And during the last 2 months, you have a lot of webinars regarding the COVID with the cardiologists, with the diabetologists. But this is for the first time we have a change. That's why we have two sessions. One session starting by pharmacoepidemiology, and the second session with the cardiovascular care during the COVID-19. I'm going to illustrate this, illustrate everything about the cardiovascular manifestations and what the newest guidelines or position statement of the treatment of the patient during the pandemics. Thanks, Verini, for sponsoring this webinar, and thanks for ICOM for the technical support and preparation. It's an honor for me to start the presentation for number one, which is by Dr. Islam Anan. Dr. Islam Anan is a lecturer of pharmacoepidemiology in Ain Shams University. He's a lecturer of health policy for Ashford University, USA. Please, during the presentation, try to send questions, because already we have a lot of questions to Dr. Islam, and then I will take care of these questions and trying to solve it with him as soon as possible. Dr. Islam. Thank you, Dr. Muhammad. Thank you, Professor. Thank you for Menarini sponsorship, and thank you for ICOM for the preparation and logistics. So without further ado, let me start with my conflict of interest. So I will be talking about pharmacoepidemiology, and pharmacoepidemiology, it's a mix of epidemiology ومعها clinical pharmacology. الepidemiology is coming from كلية طب, زي ما احنا عارفين كلية طب بيدرسوا epidemiology, كلية صيدلة بيدرسوا pharmacoepidemiology. الفرق بين الاثنين ان احنا on top of epidemiology we study الأدوية اللي ممكن تستخدم for viruses, bacteria, infectious diseases, and for chronic diseases as well. So the development, the nucleus of preparation of R&D till the launch, that is a pharmacoepidemiology as well. We've been doing slides and reports of COVID-19 من أول ديسمبر 2019, من أول ما كان الموضوع طلع في ووهان في الصين. ولو بتتفرجوا على الريبورتس اللي بتطلع على البي بي سي او سي ان بي سي سكاي نيوز الحره اند سو اون او على القنوات المحليه لدبي ابو ظبي ام بي سي مصر دي ام سي الريبورتس اللي بتتعرض والتشارتس غالبا دي اتس كومينج فروم اور اكسايت الشركه اللي انا ام ليدنج كارنتلي للريجن ان تيرمز اوف انسايتس من الداتا سريعا احنا ويل جو ثرو الهيستوري بتاع الفيروسز كان عامل ازاي then ويل جو فيري كويكلي اباوت الفارماكوبيديميولوجي هي ايه جوينج دايركتلي فيري فاست اباوت الانسايتس والفيجرز اللي موجوده وهاو ذي ار اكشلي امباكتنج الكوفيد 19 ديزيز بريزنس ان ايجيبت To start with, الفيروسز والبانديميكس ما هياش حاجة جديدة على العالم يعني actually أول حاجة اكتشفوها وأول بانديميك اكتشفوه كانت سنة 1500 قبل الميلاد و they found it in mummies للفراعنة وابتدوا يديتكت إن كان في بانديميك حصل في مصر ما بين مصر وفلسطين فدن أكبر بانديميك عرفته البشرية هو البيبونيك بليك اللي هو الطاعون الأسود اللي كان موجود في أوروب ولو شفتوا الهيستوري بتاعه it was coming من الصين كان في سفينة في الصين فيها فار عليه برغوت حامل للطاعون وسافر لغاية ميلانو إيطاليا It's exactly the same like COVID coming from China till ميلانو والديث تول of Black Death كان بيقدر ما بين 100 مليون ل 200 مليون حالة death قضى على بيقولوا 30% من السكان في أوروبا في العصر الحديث الـ death toll of current pandemics أكتر pandemic سبب وفيات هو الـ HIV so far we are talking about 35 million deaths من الـ HIV COVID-19 it comes رقم 17 in death toll طبعا it will be actually exceeding the yellow fever soon in a couple of weeks, whatever number 60.
as pharmacoe epidemiologists, we were focusing the main, and as the main can focusing mainly on infectious disease. If you look about at the cause of death, sanat alfa, you'll find that it's mainly from infectious disease, pneumonia, TB, gastrointestinal infections, and so on. Currently, our work as pharmacoe epidemiologists, mainly chronic diseases, and the cause of death, it's mainly cardiovascular, then cancer. We should allow infectious disease mobuda because of the cause of death. So I, from my career, even almost 20 years in field, studies in the last year, I've worked like 90% on chronic disease, like only 10% on infectious. Currently, the infectious disease started to get in the picture that it's of highest importance because of COVID. طبعا. But then we'll look again on the infectious diseases. طب هو عموما ايه مشكلة الفيروسز especially specifically talking about coronaviruses. الفيروسز are coming from different species بتفضل الأحسن موجودة في نفس species. يعني الفيروسز of camels should be in camels. Viruses of monkeys should be in monkeys. لما بيحصل jump between species هو ده خطورة الفيروسز. لو كان في virus coming from camels and jumped to human being حصل منه MERS. لما حصل jump من الفيروس of cats ل human beings حصل منه SARS. الجامب دي بتحصل ازاي؟ بتحصل بالinteraction. الطبيعة ما فيهاش ان القطط بيقعدوا جنب الجمال، بيقعدوا جنب التعابين، بيقعدوا جنب مثلا اكل النمل جنب خفافيش. ده مش موجود في النيتشر، ده موجود فين؟ موجود في الاسواق زي سوق وهان مثلا. الهاي interaction between different species بيخلي فيه jump of viruses between different species. خصوصا لو الباثوجينيك سترين ده ابتدى يتحد مع الانفلونزا بتاعت البني ادم وتفورم ا نيو هايلي باثوجينيك هيومن سترين which is a very lethal طبعا لان جسم الانسان مش متعود عليها فبالتالي we don't have an antigen to fight and to code it عشان يبقى عندنا انتي بودي. كورونا فيروس وخلينا سريعا نقول هو في كورونا وسارس كوف 2 وكوفيد 19 الفرق بين الثلاثه كورونا ده الفاميلي نفسها الفاميلي اوف فيروسز تحتيها الفيروس الجديد اسمه سارس كوف 2 سارس كوف 2 بيسبب مرض المرض اسمه كوفيد 19 طيب اتس كومينج من اني سبيشيز الاخر كليمز ان هو كومينج فروم ثلاثه سبيشيز مع بعض من الباثوجين اوف انت ايتر اكل النمل along with bats then along with a human influenza ان هو يعمل نيو فيروس to make the index case اول كيس اللي هي موجوده في ووهان يبتدي يحصل human to human transmission ده ما بيحصلش في كل الفيروسز mainly الفيروسز بتحصل animal to human لو ابتدت human to human ساعتها بنقول احنا وصلنا يبقى في epidemic موجود في country كل ما يزيد العدد لغايه ما يبقى global ساعتها بيبقى اسمه pandemic يعني ايه pandemic يعني ملوش جغرافيا there is no geography for the spread of virus so epidemiology in a nutshell and what we spend the teaching في الكلية for like couple of semesters it's all about this slide يعني I've tried to make it in a fun slide somehow imagine the patients of COVID imagine any disease in general البانيو ده مليان لنصه half filled كل نقطة مية موجودة في البانيو is a patient living with a disease patient عايش ومعاه disease If you look at the patients هنا في الحنفية دي بتنزل نقط جديدة so it بتنزل new patients. Some patients evaporate, some water evaporates من ال patient pool and some droplets come in the drain. النقط اللي موجودة هنا ال patients living with the disease دي بنسميها prevalence. In new cases we call it incidence. ال cases اللي حصل لها mortality اللي حصل لها drainage بنسميها mortality واللي هربوا من البول بنسميها ريميشن الفور تيرمز دول اهم فور تيرمز في الابيديميولوجي and what we spend years teaching students how to calculate the different types of them وعموما اول ما ال disease becomes sporadic يعني occasional cases ينتشر اكتر to be an endemic hyper endemic then epidemic and then pandemic اللي احنا وصلنا له حاليا ان احنا وصلنا لحاله البانديميك طب looking at الابيديميولوجي بيطلع لنا ايه You are not going to be able to split epidemiology and economics and policy. لذلك ده معظم الابيديميولوجيست they are talking economics and policy. معظم الفارماكي economists they بيتعلموا pharmacoepidemiology and policy as well.
So the main aspect of pharmacoepidemiology is to know the data, then to make the data, which is a raw data, دي حاجة مصمتة ملهاش معنى أرقام, to be information. Then the information, understanding and getting insights منها, if we have knowledge, we'll have wisdom. ده بيسموه in Arabic الهرم المعرفي. ده the core ultimate goal of epidemiology. So to give an example, if we are saying 190, that's a data. إيه معنى كلمة 190? Meaningless. لكن لو قلت لكم 190 ده systolic blood pressure بتاع patient. ساعتها بقت information اللي بقى لها معنى. So the data ملهاش معنى of its own. لما بحط لها definition بيبقى اسمها information. طيب, do we have a knowledge ان systolic ده عالي ولا قليل? It's high. So we have a knowledge. Should we do management? لو هنعمل management دي بيسموها wisdom. ده نفس اللي احنا بنحاول نعمله في COVID. ازاي؟ الان بص انا جبت لكم الارقام, even حتى مش الارقام بتاعت الريبورتس بتاعتنا, انا got the reports بتاعت word meter, دي الريبورتس اللي احنا بنشوفها كل يوم, انا قلت لكم ايه الفرق ما بين الاربعه اللي انا لسه قايلينهم. اول حاجه خلينا نشوف الداتا, السلايد دي داتا ما فيهاش انفورميشن, والداتا از تريكي لان هي محتاجه تحط لها مينينج زي ما كنا بنتكلم عشان نقدر نفهمها. سو هنا مثلا فين البريفالنس في الارقام دي؟ Prevalence هنا, most of us will think that this is a prevalence. No, it's not a prevalence. لأن ده نقول إن prevalence هو the patients living with the disease. The prevalence هو the active cases. 9000 في مصر. 13000 داخل فيهم the total death, داخل فيهم the total recovered. دول المفروض should be out of equation. الرقم ده we don't depend on it much because عدد الحالات they are called diagnosed cases. It depends mainly على التست, PCR test. أنا بعمل كام تست. مصر, we've done 135,000. لو we're talking مثلاً الأمريكا, أمريكا عملوا حالياً في حدود 12 مليون تست. If we are talking ألمانيا, 3 مليون, روسيا, 7 مليون, and so on. So we are doing what we are calling a reactive testing. Reactive, اللي أنتوا بتسمعوه دايماً في تقرير كل يوم, حالات البحث والتقصي للمرضى والمخالطين لهم. الجملة دي what we are hearing it's called a reactive testing. A reactive testing means ان احنا بيستنى يجي لنا patient يعمل له التست ومحتاج يبقى ليه eligibility criteria. فده معناه ان قصاد كل diagnosed case في عدد من ال undiagnosed cases غير معلومة. Another countries بيعملوا حاجة اسمها proactive testing, يعني هما بينزلوا يعملوا random test للناس عامة حتى لو عندهم symptoms وابتدي يشوف طلع كام حالة. ده زي ما بيحصل في دبي, زي ما بيحصل في السعودية حاليا, في قطر, في الكويت واللبنان as well. So ده بيخليني إلى حد ما الجاب ما بين الدياجنوزد والأندياجنوزد معروفة. By the way ده مش موجود بس في الكوفيد, ده موجود even في الديابيتس, في كل أمراض. احنا الديابيتس كنا نقول قصاد كل حالة دياجنوزد في حالة أندياجنوزد. الكارديوفاسكولار نفس الكلام, كل الديزيزز كده. المهم ما يبقاش الجاب between الدياجنوزد والأندياجنوزد كبير, للأسف في مصر كبير. So we depend more على ال total deaths لأن ال total deaths إلى حد ما more accurate, ال error بتاعه أقل. فبالتالي بنقول لو في عندنا وفيات من COVID like 660 اللي هو رقم النهاردة, it's more or less 660, ممكن يبقى 1-to-1 error, يعني ممكن تضرب الرقم ده في 2 and that's it, which is a low error and then you got the recovery. طب إيه المشكلة زي ما قلت لكم في الـ data لما حط لها meaning information؟ إنها ممكن تتقري بكذا طريقة. يعني take for example 659, لو قسمتها على total cases 13000 بنسميها case fatality, it will be 4.8%. بس هل دي should be reliable؟ لا, لان هي معتمده على الدومينيتور 13000 اللي احنا قلنا اصلا معتمد على التوتال تيست. امال ايه الاحسن؟ الاحسن نحسب mortality rate which is the figure على التوتال population. نطلع 6 لكل مليون, من كل 1 مليون citizen بيموت 6 بسبب كوفيد. الجلوبال نورم is 42 لكل 1 مليون. احنا بنطلع every month a forecasting model, فده الموديل اللي طلع في شهر ابريل forecasting شهر مايو. فال we were forecasting ان احنا لو قفلنا week 1 480, week 2 585, week 3 667 757, ده معناه ان ايجيبت will reach the peak في week 1 الشهر اللي جاي. What we are seeing ان الدوت دي ده الرقم بتاع النهارده. احنا ماشيين على الجرين سيناريو. البلو سيناريو ده سيناريو 2, ده الاوحش.
الورست كيس سيناريو هو الريد. احنا لو قفلنا الشهر ب 1200 داس، احنا لو قفلنا في حدود 760 داس، دي معناها ده الجود سيناريو اند وي ار هيدنج توورز البيك، وابتدي الارقام تنزل. طب ده معناه ان احنا مش هنبص خالص على التوتال كيسز، لا التوتال كيسز ليها بالنسبه لنا جود انديكيتور، ويتش از انا عندي كام اكتف كيس جوه المستشفيات. اتس فيري امبورتنت، لان لو انا مش عارف المايلد، احنا بنقول كل 100 كيس فيها منها 20 كيس بتحتاج هوسبيتال دايجنوسيس، منهم 5 كيسز بيحتاجوا هوسبيتاليزيشن اي سي يو. بقدر ديتكت من عدد الاكتف كيسز كام في الميه منهم بيخشوا مستشفى ام سو اون. زي ما انتم شايفين، انتوا لو بصيتوا البلاد اللي بتعمل تيست اكتر بتطلع كيسز اكتر، بس اتس لينير كورليشن. طب ده معتمد على ايه؟ ان انا يبقى عندي كيسز اكتر، المعتمد على حاجه اسمها ار نود. الار نود او المعامل الاصابه، او ان هو الشخص المصاب يعني كام حد سليم. لو بصيتوا على السيناريوز، احنا دايما في الفوركاستنج بنعمل سيناريوز كتير، تتلاقوا اونلاين في كميه فوركاستنج مودلز كتير جدا، بس هو اكترهم اكيرسي اللي منصوره في الساينس، مجله ساينس بتاع ستيفن كازلر، ان هو كل ما تزود السوشيال ديستانسنج وتعمل حظر تجول، كل ما الكيرف يبقى فلات. يعني بصوا هنا، انا عامل حظر تجول لمده اسبوعين، عملت 4 اسابيع، عملت 6 اسابيع، الكيرف يبقى فلات، عملت 16 ويكس بقى مور فلات، then لو كملتها لمدة 3 months هتلاقي الكيرف ابتدى يبقى more flat. even هتلاقوا الجرين ده، طبعا ده it's a too good to be true scenario، يعني مش هيحصل في مصر، هتلاقوا ان الكيرف ابتدى يبقى flat من الاول. ده شبه شوية الكيرف اللي شفناه في الاردن مش في مصر. الكيرف ده معناه انا اقل من الهيرد اميونيتي، الريد اعلى من الهيرد اميونيتي. we are not aiming ان احنا نوصل لهيرد اميونيتي، ده معناه ان احنا 30% من البوبوليشن هيبقى انفكتد، معناه ان اي حد فوق 50 سنه بكرونيك ديزيز او اميونو كومبرومايزد يبقى سسسبل فور اي سي يو ادمشن، which is a very bad scenario. بنتكلم على مليون مواطن في مصر ممكن يتعرضوا للاي سي يو. احنا عندنا الكاباسيتي بتاعت المستشفيات 10,000 سرير رعايه مركزه. ده الار نوت اللي كنت بقول لكم عليه، معامل الاصابه. كوفيد المفروض الار نوت الشخص الانفكتد يعدي من 2 لـ 3 بس اشخاص. للاسف في الزحمه الشخص المصاب لو هو في العتبه في مترو الانفاق حاجه زي كده ممكن يعدي 300، ار نوت ممكن توصل ل 300 اصابه، وده اللي بيخلي الارقام عاليه. احنا وي ار اول يعني سيرفيلد، احنا الناس كلها مراقبانا، مش عارفين يو نو ذات جوجل مراقبنا ولا لا، بس اي حد فيكم عنده جوجل اب على الموبايل بتاعه، جوجل بيطلع عنده ريبورت طبعا ويز كونفيدنشاليتي، مش باسم الشخص نفسه، بس احنا بنشتري عادي من جوجل الريبورتس بتاع جوجل مابس، وريبورت محترم يعني ريبورت لايك 120 بيجز بيتكلم عن كل حد فيكم، كل حد فينا كمصريين نزل من بيته، راح سوبر ماركت، راح سينما، راح ايفن صيدليه اند سو اون، بيبقى مكتوب 30% من البوبوليشن نزلوا راحوا اند سو اون. الريبورت ده بتاع من 1 مارس لغايه 1 ماي مبين الناس في مصر من على جوجل بيتحركوا زي حد معاه سمارت فون، هو ديتكتد في الشارت دي، ايفن كل الناس اللي على الكول النهارده. احنا كلنا التزمنا بالحظر يوم 12 مارس اول ما اعلن ان في حالات وفاه، كابتن ننزل تاني الشارع، كابتن نقعد تاني في البيت، كل ما بننزل تحت كده نقعد في البيت نزول اقل. لما قعدنا في البيت كان الاصابات 35 اصابه افريج كل يوم. لما ابتدت الناس تطلع من البيت شم النسيم، الناس قعدت، بعد شم النسيم مباشرة جوجل مابس ديتكتد حركة غيرية في الشوارع عشان دخول رمضان، بعديها على طول الإصابات بقت 400 أفريج في اليوم. It's huge. لو قارنا مصر ببقية الميدل إيست، أنا جبت لبنان والأردن، هتلاقوا إن كل ما كيرف يعلى معناه الناس مش قاعدة في البيت، الناس مش ملتزمة بحظر التجول. ده مصر، ده لبنان الناس قاعدة في البيت، ده الأردن، الأردن ما تحركوش إلا لما فكوا شوية إجراءات حظر التجول. فلذلك الأردن الأرقام بتاعتها قليلة جدا. لو كان في وقت النهاردة كنت وريتكم كيرفات الأردن، it's fantastic. وده الكيرف بتاع الوفيات بتاع مصر. احنا طبعا بنقارن أسبوع بأسبوع، يعني احنا كان الأسبوع الأفريج ديلي داس 11 بقينا 14 وإكسبكتنج نوصل لـ16 على آخر الشهر، ف we are exceeding. وده الكيرف، طبعا احنا الكيرف أحسن لنا في مصر نحسبه week by week مش day by day، زي ما انتم شايفين ستيل رايح للبيك. طيب ده احنا كده شفنا الداتا،
شفنا information وبتهينا نشوف من information دي knowledge. طيب اخر حاجه ما هي الويزدم. احنا عرفنا الثلاث حاجات الاولانيين ازاي اعرف اليمينيت كورونا فايروس. هو الفيروس ان جنرال بتبقى اليمينيتد بفور ثينجز, وده اخر حاجه سريعا هتكلم عليها. يا اما حاجه من عند ربنا وذ ناتشرال فينومينا, سو ذير از نو ريزن ات اول. ده حصل في سارس ان وي ويك اب ان ذا مورنينج اند وي فاند ذا فايروس از جون, اتس كومينج فروم ميوتيشن. اوقات بيحصل ميوتيشن يبقى ضعيف. احنا لغايه دلوقتي بيجينا موجات من سورس, والموجات دي فيري ويك لدرجه انها ما بنحسش بيها. Another reason is to find a vaccine, حاجه زي البوليو مثلا, عشان الاطفال ابتدى يبقى مش موجود سمول بوكس اند سو اون بسبب وجود جود فاكسين, وده لسه قدامه شويه. Efficacious medication, medication بتاخد في الحالات الاوليه بالتالي البيشنت نوت تريت ان كيس. واخر حاجه ان احنا نكسر وجود اي شخص مصاب يقابل حد سليم فيخف الفيروس, ما يقدرش ما بقاش عارف يروح فين فيختفي, which is a social distancing كل اللي احنا بنعمله حاليا. احنا التلات حاجات الاولانيين دول مش في ايدينا حاليا, الحاجة الوحيدة اللي في ايدينا حاليا هي دي. So من هنا يطلع بقى الويزدم بتاعت الفارماكي ابيديميولوجي. والويزدم الفارماكي ابيديميولوجي is الهيلث بوليسي. المفروض اعمل ايه؟ To eradicate I need to do model بيسموه بالالماني الفورجاس او الفور اس. ان انا اقدر اخلي النظام الصحي والناس compatible ان هو to fight virus without a vaccine and without medication. اول حاجة في الفور اس هي space. I need spacious space عشان اعرف اتحرك فيه واجيب more patients, لان انا اول ما افتح الاقتصاد كمان حالات هتزيد جدا. regulate the patient flow, اجل او امنع الelective surgeries, ابتدي اجر space في private sector, ابتدي repurpose non-medical facilities تبقى medical facilities. الستاف I need to increase quantity, that's why مثلا احنا لسه شايفين النهارده طلع order ان التكليف بتاع الدكاتره يتعمل من يوم السبت, يخرجوا دفعات بدري. they're thinking about an idea which is في رأيي صعبه جدا ان انت تحول صيدلي للفيزيشن. it needs years, مش هينفع في خلال شهور. حاجه الثانيه الكواليتي, to upskill the health workers ان هم يعرفوا ازاي يتعاملوا مع كورونا viruses, مع patients, مع suspected cases, يتعاملوا مع تخصصات تخليهم يعرفوا يشتغلوا ICU. هم مش دكاترة ICU. حاجة مهمة جدا الـ supplies. احنا we are talking heavily currently as Axite و personally as Islam مع هيئة الشراء الموحد مثلا في فكرة ازاي انت هتقدر تعمل supplies لمصر كلها لو انت هتفرد الكمامات اجباري. احنا بنتكلم ان لو من 100 مليون مصري 30 مليون مصري بس بينزل الشارع كل يوم عشان الشغل, وده نسبة قليلة, وبيستخدم كل واحد يوم الكمامة مرة واحدة في اليوم, ده معناه انت محتاج توفر 30 مليون كمامة يوميا. طبعا impossible. بالتالي we went through التجربة الامريكية ان احنا القماش كمامات القماش كمامة القماش الفيروس بيعدي من خلالها عادي. الفكرة كلها ان انت لو حد بيعطس او بيكح وهو infected الرزاز بتاعه مش هيتطاير لمدة او مسافة 2 متر بسبب السكارف اللي هو القطن. ده الفايده بتاعه السكارف. فلو الناس كلها لابسه سكارف قط ده هيقلل الانفكشن عند الناس. طبعا الاحسن انها تكون طبعا سنترلايزد ويبقى ما فيهاش بوتل نيكس. السيستم بقى ده اهم حاجه, سيستم فيها التوعيه, الناس تبقى فاهمه الكلام ده. للاسف يعني احنا عندنا التوعيه بصراحه من ناحيتين, التوعيه من توب داون محتاجه تتغير. احنا مش المفروض يبقى في دايركت مسجز, مش هتنفع معانا. احنا عندنا ناس ما بتفتحش تلفزيون, ناس ما عندهاش سوشيال ميديا, 40% من سكان مصر ما فيشيروا ويكتبوا. محتاج الاحياء هي اللي تتحرك, يبقى في اون جراوند اويرنس, سوشيال ميديا كامبينز اند سو اون. بس الكامبينز برضه محتاجه تبقى كومبيلينج, معاها غرامات, معاها تحفيز, معاها فيجن معينه. محتاج ازوال يبقى عندك تشين اوف كوماند واضحه. هتلاقي البلد كلها ابتدت وزارات الصحه, بعد كده رئيس وزراء, بعد كده رئاسه الجمهوريه هم اللي كارنت التشين اوف كوماند. محتاج تعرف هل انت يو ويل جو فور ار ان دي ريسيرش اند ديفلوبمنت اور برودكشن. مصر we don't have an R&D, so we went for production to produce paracetamol, hydroxychloroquine and the adwaya اللي محتاجين ان احنا تبقى عندنا for crisis. طبعا the process of identification and case presentation محتاجة تبقى كمان on a registry perspective electronically. Lockdown scenarios, هتمشي في any lockdown scenario, total lockdown, half or no, hotline, awareness campaigns, public-private partnership. في مصر الفتح جزء الاقتصاد هيمشي through الفيزز اللي احنا كنا لسه نتكلم عليها. لازم تبقى على steps, لازم يبقى عندك supplies, لازم ترفع الكاباسيتي بتاعت المستشفيات
لازم تجو من reactive testing لproactive testing للبي سي ار زي ما كنا نتكلم في اول البرزنتيشن. لازم عندك اي registries لكل الناس اللي هتعملها في الحجر المنزلي، محتاجين يبقوا كلهم enrolled in a registry، محتاج يبقى في registry even للناس hospitalized. You need to engage اصحاب البيزنس والبيزنسمان والمؤسسات ان هم اللي يتولوا تكاليف الكمامات والحمايه لموظفينهم طالما احنا بنفتح الاقتصاد. عشان دي الكيرفز اوف ايجيبت للنهارده، زي ما انتم شايفين احنا في الديلي كيسز للدايجنوزد كيسز ستيل موفينج للبيك. التوتال ديث اتس ا سبوراديك كيرف نوت ان اكسبوننشال وان، لسه مش معروف له متجه ازاي، بس ات سينز ان ستيل اليفيتنج. لو ابتدى يبتدي اليفيت اكتر من كده، احنا وصلنا يوم 11 مايو ل 9500، ده كان الماكسيمم كاباسيتي المستشفيات مصر. يوم 11 مايو احنا وصلنا للماكسيمم كاباسيتي مصر. That's why احنا كان لازم نوسع الكاباسيتي بسراير اكتر وفنتليترز اكتر. Otherwise احنا هيحصل عندنا كرايسيس شبه كرايسيس ايطاليا. احنا حاليا ابتدينا نوسعها مع المستشفيات البرايفت. And that's why we have three scenarios. لو عملنا كل حاجه صح من السلايدز اللي احنا قلناها في health policy، البيك توصل 16 جولاي بتبدا الارقام تقل. لو ما عملناش كمامه وتباعد اجتماعي وزودنا الكاباسيتي كويس، it will be 18 جون. لو كل حاجه مشيت غلط، الناس تكدست وحصل زي ما حصل قبل رمضان والرقم بتاع النهارده اللي احنا شفناه العالي ده، هيبقى هنوصل exponential growth، وده very bad scenario. That's it. I hope it ما كانش too much knowledge in a short time. I'm here after Dr. Professor Muhammad Sobhi presentation to be answering your questions as well. Thank you. And I will hand it over to Professor Muhammad. Thank you. Thank you, Dr. Islam. الحقيقة illustration very strong. بتبين انت يعني very eminent in your career. احنا انا الحقيقة ما كنتش epidemiologist يعني لغاية ما جاء في مارس بديت اخش اقرا ابيديميولوجي او اشوف السي دي سي والدبليو اتش او واقرا واشوف والارقام اللي يمكن انت فتحتها النهارده، بس عايزك افردها شويه معاك ان فيها كلام كتير. ناخدها ان اكزامبل بالذات الار زيرو. يعني انا دلوقتي الناس بكلمك عليه من ساعه الار زيرو. انا الار زيرو سالت حتى ابيديميولوجيست كتير، هو لا معادله، والمعادله هم كانها سر حربي ما حدش بيقوله يعني. بس انا هقول لك انا فاهم ايه واللي صح. المفروض ان هي ار زيرو ان انت تبقى كويس اقل من واحد، واحد او اقل من واحد، اكتر من واحد واحد بتاع خلاص. يعني ايه ار؟ يعني الانفكشن. فود السارز دي الانفلونزا 1-1، السارز او كوفيد 1-2-3. فانت المفروض انت كنت عاملها دي. دلوقتي انا بحسبها هنحسب الريت اوف انكريز مش بديلي، بير ويك، يعني كل نسبه زياده في اسبوع وبعدين في اسبوع وراه. فانت في نسبه زياده اسبوع ونسبه زياده اسبوع، بتحطها مع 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 في ايكويشن. هتقول لي بقى الايكويشن دي الكونتنس الثاني بتاع ايه؟ هل هي النمبر بتاع كل الناس اللي طلعت خفت ولا لا؟ في شرح تاني بيقول لك انا لو عندي المفروض الار زيرو دلوقتي 1.4 امبارح او النهارده، يعني كل 100 بيعدوا 140، يبقى التوتال احنا 240 خلاص. الاسبوع اللي جاي هيبقى 1.6، يبقى 100 160، يبقى 260. يبقى انا ده الرقم احنا التوتال هبقى كويس لما ال100 يعدوا 80 او يعدوا 60. صح كده واضحه؟ ده السهوله للشرح. انت بتعملها ازاي بقى الار زيرو دي؟ بتحسبها ازاي في كابيديميولوجيست؟ يعني احنا الار زيرو معتمد على حاجتين، يعني اما حاجه بيسموها برايمري يا اما سكندري. برايمري معناها ان انا بعمل اوبزرفيشنال ريسيرش وانزل اراقب الار نوت او الار زيرو شكلها عامل ازاي في الكوميونتي اللي انا بعمله. ليها حاجه اسمها سيميليشن كيرف، بحط في سيميليشن كيرف مثلا ان انا عندي ال 100 مليون 30 مليون منهم قاعد في البيت وبيخرج منهم قد ايه للشارع وبيروحوا اماكن ريكريشنال مثلا. فلو الار نوت دي نتكلم زي ما حضرتك قلت بالظبط، وصلت لان هم بيخرجوا بيروحوا تجمعات زحمه، الار نوت ممكن ات كان جو اب لان الواحد يعدي 300 مثلا. We add for it what we are calling S في الإيكويشن حاجة اسمها S. هي شبه المالتيبل ريجريشن إيكويشن لو الأودينس فاميليار بيها. المالتيبل ريجريشن هي عبارة عن variables كتير. الفاريبلز كل واحدة فيها بتأثر على الريزلت. وابتدي نلعب في الريزلت. فاحنا بنعمل حاجة اسمها R note S. يعني R note دي الإيكويشن العادية. لما بيبتدي يبقى نخش في pandemic state ما بنشتغلش R0 ما بنشتغلش R note، بنشتغل R note S.
to spare the audience the complications بتاعتها. بس ال S it stands for الناس نفسها بتلتزم بال health policy structures ولا بتبتدي احط لها هي كمان variable. لو طلع ال S دي بتزود ال R note, دي معناها الناس مش ملتزمه, ال R note يعلى ممكن يوصل لغايه 10 يوصل لغايه 11 and so on, ما بقاش 2.2 ما بقاش 2.4. لو ال R note ده ابتدت ال S تأثر على ال R note تبتدي ال health policy تتحسن من الزحمه, زي ما هنشوف مثلا ان العيد حصل regulations دي فتبتدي تقل عن 1. احنا ما قلناش عمرنا عن 1 من ساعه ما ابتدت الكوفيد. المانيا عملت كده. لو عندي الحالات مثلا بتاعه الاردن, لو انتم شايفين دلوقتي السكرين مثلا دي الاردن, ده شكل كيرف الار نود بتاعه اقل من 1. بص شكله عامل ازاي. تمام. فيو ويل فايند ان الكيرف نفسه ما طلعش, يعني الكيرف احنا متعودين على البيل شيب. لو الار نود قلت عن 1 which is هنا 0.4, الكيرف ما تعملش شكل بير كيرف اصلا, ماشي كده ما لحقش يطلع. تمام. فده اللي احنا كنا نفسنا يحصل في اول ما ابتدينا بس ما حصلش. الايكويشن نفسها it's somehow تلخبط. انا I don't want to go through it in detail, بس هي شبه المالتيبل ريجريشن اللي فيها مالتي فاريتس هنا ومالتي فاريتس هنا والاثنين بيتحركوا على تورنيدو دايجرام. لو الناس فاكره السنسيتيفيتي اناليسيس كلها. النقطه الثانيه انت قلتها حلوه بس قلت لنا وممكن تجيب لنا سلايد ثاني عشان الناس تفهمها, لان طبعا الكيس فاتيليتي ريت ايوه ارجع حضرتك استنى. الكيس فاتيليتي ريت انت قلت لنا لا ما تعتبرهاش, لان انت ما عندكش نمبر اوف تيست تقول انفكتيف بوبوليشن قد ايه, وبالتالي الرقم ده عمره ما هيكون صح. لان انا على قد ما انا برضو قريت زمان هو قال لك ان هي بدات السارز, يعني الهيستوري انت جبته بس انت جبتهم كلهم, بيقول لك السارز دي بدات 2002 وكانت البيت البيت دي بتروح على سيفت ويدي 1 بيرسون, فالمورتاليتي ريت كانت 10 في الكيس فاتيليتي. جت بعديها 2012 اللي هو البات في الكامل عشان كده اسمها الميرس و 34%. المفروض ان الكوفيد دي من البات على البانجليون دول بيبقى 3.7% الكيس فاتيليتي. الرقم ده ما شفتش دوله حصلته, زي ما انت بتقول كلامك جميل جدا, ان انت مهما عملت الرقم ده انت ده افتراضي لو انت عرفته, لكن انت مش عارفه اساسا, لان الانفكتد بوبوليشن حتى في يونايتد ستيتس مش معروفه قد ايه. فهي انت شايف لو خدنا كلمه الكيس فاتيليتي المفروض تبقى راوند كام؟ لو انا عندي ال 100 مليون عرفت النسبه بتاعتي يبقى يعني في رقم افتراضي يبقى معدل وفيات. الرقم الافتراضي احنا قالوا ان هو الكيس فاتيليتي اتس 2% اوت اوف توتال بريفالنس, يعني اوت من الدايجنوزد والانديجنوزد. لو احنا الرقم اللي عندنا الايكويشن دي فيها مشكله ان احنا عارفين الدايجنوزد ومش عارفين الانديجنوزد, فوي كان بريدكت ان طالما هو المفروض يبقى 2% لو هنا عندي 5% يبقى بقيه الانديجنوزد قد ايه. ماشي. فده اللي هو ده الثيوريتيكال ساينس, ان هو لو دي المفروض تقل تبقى 2% دي معناها ان انا الرقم ده مش 13, الرقم ده المفروض يبقى مثلا 60,000. طيب في كلمة تانية أنا قريتها وعايزك لو تقدر تشرحها لي, هو أو مش قريتها ولا في حد من الـ CDC بيقول حاجة اسمها series interval, بيقول لك أنا infected بالكوفيد وحد قابلني في أول 4 أيام غير ما يبقى قابلني بعد 10 أيام, كل ما أنت قابلتني بدري كل ما الديزيز بقى مور سيفير, صح ولا غلط دي؟ وليك explanation عليها عندنا في حاجة أو برة اليومين دول, ده generally في immunology, بس إيه قيمتها عندنا series interval دي؟ هي فكرتها كلها في السبريد اكتر من سيفيريتي كمان. يعني هو الانفكشن بيجي من حاجه اسمها الفايرن, ودي قريبه كمان من الفايرال لود. الفايرن ده اللي هو كميه الفيروسز اللي بتطلع من الشخص المصاب للشخص السليم. لو هاي لود دي بتعدي بسيفير كيسز اعلى. الهاي لود ده موجود امتى؟ الهاي لود ده موجود بعد 5 ايام, ده الافريج بتاعها. فلو حد كح بعد 5 ايام هتبقى الكحه بتاعته فيها فيروس اعلى من لو كح بعد 10 ايام. طب دي بقى جرينا كلمه الانفكشن انكيبيشن بيريود, في فاريشنز في الكلام. هي المفروض بيقول لك من 4 ل 14 وممكن توصل ل 24. ايه الصح؟ زي ما حضرتك قلت, يعني هو الافريج بتاعها 5 ايام, ده الافريج. بس هو الرينج اللي هو الكونفيدنس انترفال بتاعها من 4 ايام ل 14 يوم.
الاوتلايرز اللي هي الحاجات الرير اللي احنا شفناها الرير ات كان جو اب لغايه 25 يوم. اوكي. احنا احتياطيا ذاتس واي كل الهيلث بوليسز بتتحط على اسبوعين عشان نبقى ضامنين ان اللي خف خف واللي كان عنده سيمبتومز ولسه ما ظهرتش ظهرت وعرفنا ان هو عنده بيتك كراجل بتاع فارماكوبيولوجي بتبقى every 2 weeks مش yes. ولا ويك باي ويك الارقام ويكلي بس احنا دايما اي هيلث بوليسي ميجر لازم تبقى every 2 weeks سوري ويك اسبوع ولا خمسة أسبوع. ولا سبعة لا اسبوع شوف السبعة اللي وراهم وتقارنهم بيهم وتعمل معادلاتك عشان تقدر توصل اللي انت اعتقد ان احنا كده موضوع مش بس انت ايه تصورك غير الكلام اللي بيتقال السوشيال ديستانس والماسكس والحاجات دي انت قلت حاجه مهمه قوي على الانفكت على الماسك هو الماسك على فكره لان ما في كذا نوع بس هو اتليست السيرجيكال ماسك دي للناس العاديه انا كدكتور بقابل الناس انا عايز ان 95 اللي انا باخد عليا وانا باخد بي بي البي بي اي اللي هو اف اف 1 دول او 2 دول انا عشان دونينج والدافينجز بتاعتي مختلفه في شغلي انا ده شغلي بعمل عملياتي وحاجتي كده لكن انا السيرجيكال ماسك هي دي الابلايد موضوع بقى اللي ياخد حته قماشه ويغسلها ويكويها ويحطها دي هل هي دي فيتنج ولا بتعتمد على عاملها ازاي ولا انت شايف ايه ما هو انت هتعيش معاه جود بوينت يا دكتور اونلاين هو بص هو الاحسن طبعا ان احنا ما نستخدمهاش خالص بس زي ما كنا بنتكلم هو ما فيش سبلاي يعني زي امريكا ما حصل لها كده احنا عمرنا ما نعرف نعمل سبلاي ل 30 40 مليون كمامه في اليوم فاللي حصل ان يعني هي الفكره بتاعت السي دي سي في امريكا لما قالوا موضوع كمامات القماش قالوا احنا لو المجتمع كله لابس كمامات قماش ما حدش هيعرف يطلع رذاذ من بقه يعدي حد ستيل طبعا اتس بورس فطبعا الفيروس لو جه على كمامه قماش هيعديها فذاتس واي هي شرطها الوحيد ان الناس كلها تبقى لابساها يعني هو لو في الاخر شويه التزم وشويه لا كمامه القماش ملهاش لازمه لان لو حد كح على حد لابس كمامه قماش كانه مش لابسها مش فارقه تماما يعني لكن لو هما الاثنين لابسين كمامه قماش الانفكشن يالي فهي شرطها الوحيد ان البوبوليشن كله يبقى لابسها احنا عندنا في الفرونت لاينز في قاعده في السي دي سي مطلعينها ان احنا كلنا تبقى دبل يعني دبل جلافز دبل ماس دبل ويرز كل حاجه ولنا طريقه احنا طبعا علمناها ناس كتير دلوقتي الحمد لله فيكشن كنترول اللي هي دونينج دافينج 13 حاجه نشيلها 13 حاجه نعملها بترتيب مختلف دي حاجات احنا بالرغم من كده يعني في ناس طبعا في دكاتره ما بتعملش كله ما بالك مش كل الناس يعني برده مش كل الدكاتره زي بعض ومش كل الناس بتعمل الحاجات مهمه بس احنا لازم نبقى ستريكت قوي عشان احنا ونيد الفرونت لاين ده قدامنا زي ما انت قلت يعني يوم السبت هيعملوا تكليف في 2018 2020 حاجه طبعا واضح ان انت محتاج الدكاتره دول ان شاء الله انا ثانك يو دكتور اسلام فور ذيس وندرفول ليكتشر يعني الحقيقه وانا انا هنحتاجك دايما يعني بعد اذنك لازم يبقى في ليك هوت لاين ان احنا نسالك كلنا في المعلومات شكرا جزيلا يا بيه شكرا دكتور اوكي حقيقة بعد المحاضرة القيمة بتاع الدكتور إسلام معنان وأنا أتشرف أن أنا قابلته النهاردة وشفت المعلومات القيمة بتاعته رياكتيف وبرياكتيف والأرنوت والمورتاتي والكسفلتي والفرق بينهم وإزاي تحسن نفسنا I think نحن we need to have to stay at home with social distance very important نيجي لـ my concern today about the COVID-19 cardiovascular disease برضو في ترمينولوجي ظهر في الفترة اللي فاتت في الكوفيد اسمها high risk population يعني ايه هاي ريسك بوبوليشن يعني البيشنتس اللي هم الالدري وعشان كده لقوا ان الالدري بيبقوا عندهم اكتر بيمور لايبل ان يجيلهم انفكشن اللي هم لايبل تو جيت سيفير انس من كوفيد 19 بيبل ات ايجز اندرلاينج ميديكال كونديشن اف نوت كوريت اللي هم عندهم كرونيك لانج ديزيز عندهم ازمه ناس الازمه كتير قوي بيجي لهم سيريس هارت كونديشنز ناس اميون كومبرومايز زي الكانسر دايابيتكس سيفير اوبيستي كرونيك ديزيز ليبرز كل دول اسمهم هاي ريسك بوبليشن ايه اللي حصل في الـ هاي ريسك بوبليشن ان كيس اوف كوفيد هتلاقي المورتاليتي في الكوفيد بالكارديوفاسكولاريتي اعلى زي الدكتور اسلام قال 10.5% الدايابيتس 7.3 astonishing ان الكرونيك ريسبيرتوري ديزيز اقل من الكارديوفاسكولاريتي 6.3 زيها زي الهاي بلاد بريشر ان هايبرتنسيف بيشنتس مجرد هايبرتنسيف بيشنت از لايبل تو 6%
يجي لك mortality rate من COVID-19. الكانسر قال 5.9 ونو اكزيستنج كونديشن 0.9. دول اسمهم الهاي ريسك بوبوليشن. نيجي بقى للكارديوفاسكولار مانيفيستيشن اوف كوفيد، دي ريفيو ارتكلز في اخر مارس على ازاي الفيرال انفكشن هاو ات افكت ذا كارديوفاسكولار سيستم. ده الميكانيزم اند ذيس ذا اند اما دايركت فاستر انفكشن ليدنج تو فاستر انفلاماتوري سيرو انفلاميشنز سيستميك برو انفلاميشن اللي هي سايتوكاين ستورمز اللي هي انترلوكين 1 و6 وتيومر نيكروز فاكتور، دول بيزيدوا ودول عشان كده لهم دواء جديد دلوقتي اللي هو تيكلوزاماب المهم قوي. الناس دول اول ما تحس ان وعندك بايوماركرز لها لازم تدي الدواء ده. ده بيعمل بلاك رابشر والناس دي بيجي لهم مايكوردي انفاشن الهايبر كولابيليتي بلاك رابشرز السيستميك سيمباثيتك ستيميليشن ليدي مايكوردي اوكسجين ديماند والاكيوت ريسبيرتوري ديستريس سيندروم ليدي هايبوكسي مايكوردي اوكسجين سبلاي بي ال. دول بيعملوا بيزودوا المايكورديال انفاشن ريسك، يعني انت لايبل انفاشن ريسك. ده ممكن يكون من كذا طريقه هنقولها دلوقتي. ممكن يحصل لك هارت فيلر ريسك بيزيد نتيجه ايه بقى؟ الاربع حاجات دي اما دايركت مايكارد انفكشن دي مايكاردايتس انكريس بروباتي سايتوكاينز دي مايكارد ديبريشن مايكاردايتس او سيمباثيك سيميليشن برضو بيزيد الديماند وديس ليدز تو انكريس هارت فيلر ريسك. اون ذا اذر هاند ذيز انكريس اريثميا ريسك ديو تو انكريس سيمباثيك ستيميليشن برو انفلاماتوري افكتس اون مايكاردايتس. كل دول افكت فيرال انفكشن. الاكيوت مايكاردايتس اي ماي رابيد اونست هارت فيلر موجودين في السارس كوفيد والمرس كوفيد. كل أربعة الخمسة من العيانين دول admit ICU في serious nature of myocardial injury among the COVID-19 mortality cases زي ما احنا قلنا. طيب دي position statement من American College of Cardiology regarding the acute cardiovascular complication of COVID. أولا 16.7% develop arrhythmia, 6.2% experience acute cardiac injury في acute onset of heart failure myocardial infarction cardiac arrest. الاكزاكت باثوفيسيولوجي اللي احنا قلناه كله اللي بيحصل بالظبط ممكن نلخصه في اربع حاجات، يا اما دايركت دامج باي ذا فيروس او سيستميك انفلاماتوري ريسبونس او دي ستابيلايز كرونيك بلاك اور اجريبيتد هايبوكسيميا او اول اوف ذم. فالبيشنت اللي هم الكارديوفاسكولار لايبل بقى ان هم ديفلوب مايكاردال انجري وانكريز ريسك اوف ديث نتيجه الدايركت دامج وسيستميك انفلاماتوري ودي ستابيلايز بلاك واجريبيتد هايبوكسيميا. دول التايبس الجديده بقى اللي بتتقال في المايكارد انجري في الكوفيد 19 ودي بابلش في جاما مارش 2020 وفي التشاينيز برضو في مارش 2020 لقوا ان في 3 تايبس اوف انفارشن. يعني واحده اللي هي الطبيعيه بتاعتنا اكيوت كورونري سيندروم يعني فيها بلاك رابشر وديماند اسكيم. اتنين تانيين هتلاقي بس في انكريس في تروبونين 1 وده نتيجه بقى اللي احنا عارفين تروبونين 1 لازم تعمله في كل العيانين بالماي ماركرز تعمل تروبونين وسي كي ام بي فتروبونين 1 بيعلى فيها وبيحصل مايكارد انش وتعمل اثرها ما تلاقيش عيان عنده حاجه. فايرال مايكاردايتس او ستريس كارديوميوشي اسمها تاكو تسوبولايك سندروم وده برضو في تشست بين واحد جاله تشست بين عنده ريزنج اس تي سيجمنت وديبريس ديجكشن فراكشن نورمال انجيوجرام ما فيش حاجه. ليه؟ نتيجه الهايبوكسيميا والسايتوكاين ستورمز. دي الكيرفات دي بتبين باي دايز ايه الايفكت او الاوتكم اوف كوفيد 19 على الهارت مع انكريز تروبون. يعني كل ما تروبونين بيعلى السنسيتيف تروبونين كل ما المورتاليتي بتزيد ودي بتزيد مع دايز اوف ايلنس ودي باينه في الجداول دي بالظبط. الامبليكيشن اوف فيتال اوتكمز دي باينه العلاقه ما بين تروبونين والكارديوفاسكولار اند مورتاليتي. يعني لقوا ان البيشنتس اللي هم without cardiovascular disease وعندهم normal troponin وعندهم COVID بقى المورتاليتي 7.6. if you have a cardiovascular disease with normal troponin T 13%. if without cardiovascular disease we elevate troponin without cardiovascular المورتاليتي 37.5%. if you have both mortality up to 70%. يبقى إذن وجود troponin alone high mortality وجود cardiovascular مع troponin very high mortality. طيب في بايوماركر تاني في سكند بايوماركر اسمه برو بي ام بي. البرو بي ام بي ده لازم يتعامل برضو كل العيانين عندهم كوفيد وعندهم سيمتومز لازم تعمل تروبونين سي كي ام بي برو ام بي. فالناس دول عملوا كومباريزون بين الفيتال بيشنتس والكيور بيشنتس ان بوث تروبونين تشينجز اند برو بي ام بي. هنلاقي ان الامبندنج ذس بيزيد كل ما تروبونين زاد
والابيد اكزيست برضو كل ما بروبي ام بي زد. لكن في الكيورد بيشنت if you are decreasing troponin or decrease pro MP by patient cured. البريغهام والومنز هوستل لقت ان لازم تحط بقى consultation cardiovascular, لازم تعمل consultation, لازم تشوف الكارديولوجي consultation old patients, وعملوا expert consensus وقالوا ان انت لو عندك confirmed or suspected cases of COVID وهتعملوا isolation في designated hospital اللي هو COVID-19 hospital. لازم يكون في كده. في ناس عاملة hospitals اسمها COVID-19 hospital وفيها كل الاكتيفيتيز, وفي ناس عاملة parts of it is COVID بس designated hospital هي بس بتاعة COVID. في single room for suspected cases ونشوف medical treatment meet emergent invasive intervention or not, لأنه هو يبقى تعمل medical treatment elective invasive intervention. If yes يعني emergency you need emergent invasive. لو انت رحت في انت كنت not reaching or suspected the case of diagnosis ورحت non-designated hospital مش designated hospital على COVID, عشان تعمل لازم تعمل تيست اللي هي nucleic acid test او اللي هم زي PCR او تعمل الالترا رابيد تيست وتعمل lung scan. لو confirmed or suspected cases yes وابعته designated hospital تعمل فيه المطلوب. لو هو مش ما طلعش positive يتعمل routine treatment for non-designated hospital. خلاص انت عرفت من الاول. ده اللي لقيته البرمنغهام هوسبيتال. وقالوا بقى في بايوماركرز لازم تستخدمها اللي هي تروبونين, بيبقى عندك جهاز ايكو اسمه بوينت اوف كير التراساوند, مش كل اجهزه الايكو تستخدمها, والتليميتري تو ذا بيشنتس ما متقربش منه قوي, تعمل اي سي جيز وادفانسد ايمجينج هنقولها. نيجي بقى رول اوف ايمجينج. اليوروبيان سوسايتي اوف كارديولوجي حطت ريكومنديشن اوف مايكارديال ايمجينج ان كوفيد 19. بتقول ايه؟ اولا بتقول ان الفيزز اوف كوفيد بتروح في ثلاث مراحل. المرحله الاولى هي early infection, المرحله الثانيه هي stage 2 pulmonary phase 2a and 2b, وبعدين stage 3 اللي هي hyper inflammatory phase. اول واحده اسمها viral response phase, والثانيه والثالثه host inflammatory response phase. في المراحل دي الاس ميديت دايركت دامج موجود في stage 1, والهايبوكسيا انديوس مايكارديال دامج انجري مينلي في phase 2, والسيستميك inflammatory response مينلي في phase 3. according to this فلازم تتفكر الستيج اللي هتعمل فيها الايمجينج ازاي. دي بابليكيشن في اليوروبيان سوسايتي اوف كارديولوجي على كوفيد 19 ريكومنديشن ايمجينج, وطلع ريكومنديشنز قال لك ان الكاردك ايمجينج شود بي بيرفورمد اف ابروبريت اند اونلي اف اتس لايكلي تو تشينج بيشنت مانجمنت اور تو بي لايف سيفنج, يوز ذا ايمجينج موداليتي وذ ذا بيست كابابيلتي تو ميت ذا ريكويست, الكتيف نون ارجنت روتين فولو اب اكزامينشن بي بوستبون, يعني ما تعملش الالكتيف خالص الاول even cancer. Key point 2 ان انت possible or significant risk of infection for professionals like technicians, physicians, nurses, other personnel مهم جدا, the risk of contamination, the possible significant risk of contamination of equipments, risk of widespread contamination for ICU اكتر, prolonged duration of cardiac imaging. فالمهم قوي ان انت risk of contamination تاخد بالك منه للناس دي, وحتى even في المكان اللي انت بتستخدمه في ICU او في cardiac imaging. ده اللي خلى الكاردك ايمجينج why when it is needed. لو patient asymptomatic او patient symptomatic, لو patient asymptomatic myocardial injury change ECG ممكن تعمل بالنسبه للناس اللي هم عندهم في الاي سي يو فنتليتد بس مو asymptomatic او patient symptomatic من الاول. لو patient symptomatic مين اللي تعمل له ايمجينج؟ دي نوفو اف نوت توليريتد, frequent ventricular access stools, arrhythmia, coronary artery syndromes, myocardial injury, aggravation heart failure, syncope and valvular heart disease. دول اربع انواع من العيانين, يا اما patient outpatient clinic وده يستبعد احسن, لازم يكون في distance وموجوده cleaning, hospitalizations to take care of this designated or non-designated hospital, or ICUs or ICU bedrid. الناس دول كمان جوه اللي هم بيبقوا لازم تعمل اللي عندهم acute coronary syndrome, cardiogenic shock, right ventricular dysfunction, pulmonary hypertension, infective endocarditis. How to manage damage COVID-19. اولا لازم تبقى الايمج سريعه وشورت سيف, ولازم كلمه اسمها ديديكيتد ماشين او فوكس او بوينت اوف كير الترا ساوند عشان تخليها جاهزة. ما تعملش ترانس اوسوفاجيال ايكو, تعمل بيت سايد ترانس اوسوفاجيال ايكو. في حاجه اسمها فوكس ايكو, يعني ايكو جاهز للعيان فوكس ايكو. لو هتعمل ترانس اوسوفاجيال اتس بيتر تو هاف ا سي تي ريلي انك تعمل برون. اللي طالع موضه بقى اللانج الترا ساوند مع سي تي انجو كارديك ام ار اي از رير. في فروق بين الاثنين طبعا, هي في موضه عندنا في مصر انت كل عيان تعمله سي تي سكان,
I don't believe it is easy to make CT scan. يعني لازم يبقى عندك biomarkers وclinical وبعدين in doubt you have to CT scan. الأسهل إنك يبقى عندك حاجة اسمها lung ultrasound. ودي حاجة ما بتنقلش في أوضة CT. العيان نايم وتحط ultrasound عليه وعلى lungs وتشوف thickening pleural lines, B line, confluent. هنا كلمة اسمها ground glass shadow. ودي باينة في الصور هنا عند حضراتكم. ال peripheral bilateral ground glass opacity الشهيرة بتاعت ال COVID-19. لازم يكون في protection yes حسب الريسك بتاعك. عندك ال hand washing, surgical mask, ال protective clothing, ال eye protection, ال head cap, ال study completeness, equipment protection. Though according to the risk you have to take this table and go. So the key message ان انت a range of different cardiovascular conditions can be found for COVID والريسك of contamination مهم. لازم تاخد بالك during the echo. A coronary CT can exclude patient انت مش ST elevation myocardial infarction ممكن تستخدمه في بعض من الحالات and prepare the post-pandemic era is important. نيجي بقى لاخر حاجة اللي هي ايه الجايدلاينز اللي مشت في السكة في الستيمي ونون ستيمي. اول حاجة بدأت في السكاي. حضراتكم قالوا السكاي لسوسايتي اوف كارديوفاسكولار انجيوغرافي اند انترفينشن ان انت ان انت تعمل ايه اول ستيمي بيشنت should be brought to the cardiac cath lab for primary PCI. Systemic fibrinolysis may be considered for low risk STEMI. ودي هتتغير بقى. كل البيد سايد بروسيدورز بريفرابل يعني تعملها بيد سايد ما تعملهاش في اوضه القسطره. وان انت تعمل ماكسيمم بروتكشن وتستخدم بس تعمل ستنتنج للكاربلت فيسل اونلي وبرفورمينج انتراكيل انتيوبيشن في cardiac cath lab ده should be avoided في لازم تعمله بره. عشان من contamination. نيجي لأوضة الأسطرة. لازم يكون عندك single procedure room. نمرة اتنين لازم الأوضة دي فيها modified air flow modified to negative pressure. عشان ما تنقلش العدوى جوه. يكون في حاجة نيجي. طبعا مش كل الأوضة عندنا في مصر فيها بس احنا الأوضة اللي جاهزة تحاول تخليها negative pressure. ولازم involving utilization HEPA filters for room. الستيمي مش هنلخص الهاي ريسك ستيمي برايم بي سي اي لو ريسك ستيمي فاميلياس ده وقتها السكاي. وقالوا برضو الهاي ريسك نان ستيمي في تعمل انجيوغرافي وبي سي اي نان لو ريسك ميديكال تريتمنت. جم بعد كده يوروبيان سوسايتي اوف كارديولوجي قالت نفس الكلام في الستيمي نان ستيمي لغايه ما جت الامريكان كولج اوف كارديولوجي جاك ودي في ابريل اخر ابريل قالت ايه المانجمنت اكيوت انفارشن. حطت الداتا سلايدز الجايين. اولا قالت لك ان انت لو الناس راحت الاي ام اس امرجنسي شوف هي كوفيد انون وما تعرفش هتعمل له بالس اكسيمتري وتشوف تعمل له ايكو وتشوف الترا رابيد تيستينج اف افيلبل. ولو انت العيان ده جاي ستيمي بس انت كوفيد بوسيبل ولا كوفيد بوزيتيف بروبابل. لو بوزيتيف بروبابل خلاص احنا ما لناش حل هنعمل بروتكشنز وهتعمله هتدخله ديكيتد كاث لاب. لو هو ستيمي كوفيد بس بوسيبل هتعمله وبرده يونيفرسال بي بي اي بس لازم تاخد بالك انك تعمل فولو اب بعد كده. طب لو هو راح للريفيرال هوسبيتال وما كانش عندك في مستشفى فيه اوضه قسطره فطبعا بتديسكاس ترانسفير. لو اكتر من 90 دقيقه يبقى لازم هديله فابريلايز ودي اسمها فابريلايز وبعدين تبعته المكان في نان كوفيد كات لاب في تعمل بي سي اي. اذا كانت اقل من 90 دقيقه ممكن تبعته يعني الامريكان رجعوا في الكلام بتاع السكاي ورجعوا انك لازم تعمل برايم بي سي اي في كل عينين عندهم ستيمي. لو انت عندك بوزيتيف اور بروبابل كوفيد 19 من الاول برضو بالاحمر هي باينه برايمر بي سي اي حسب الديوريشن يعني حسب الجايد لاين. طب نفرض ان انت ريسيفنج هوسبيتال لازم تعمل بقى في العينين دول ريسكريننج يعني ايه؟ يعني تعمل برضو الترا رابيد تيستينج او سسبكتنج العيان لازم وبعد كده تشوف هي بوسيبل ولا بروبابل وتكونسيدر مايكوكاردايتس عشان تعمله ايكو. دي توضح اكتر. لو انت عندك جالك ستيمي في الاي سي جي احنا قلنا في ثلاث انواع انت شاك لازم تعمل الالترا رابيد تيستينج دي ده اللي هيمشي يعني ده اللي لو احنا ما عندناش حتى ده اللي هيمشي بعد كده. مفيش حد مش هيخش اوضه القسطره يعني مش هيتعمل له الترا رابيد تيستينج. لو كوفيد بوسيبل سيم تو كونسيست ام اي و اي سي جي و ام اي ستيمي خلاص روح برايم بي سي اي. لو بروبل ذا سيم. لكن لو انت عندك ان ايكوفوكال سيمتومز او تيبيكال اي سي جي لازم تعمل له اللي قلت عليه اللي هي بوينت اوف كير الترا ساوند عشان تكونفيرم رول موشن ريلاتيز وتعمل اكس راي تعمل اي سي جي وكونسيدر مايكوكاردايتس. لغايه ما جت بقى الاسبوع اللي فات الجايد لاينز يوروبيان سايتي اوف كارديولوجي قال لك انا هعمل تغيير خلاص الامريكان مش هم احسن مني هعمل حاجه. راحت عملها حاجه ببساطه جدا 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 في تو تيبلز
في الاسكيميك هارت ديزيز قال لك خد الوان الاخضر الكتيف ما تعملوش الاكتر بعد 3 شهور، الاصفر اعمله اقل من 3 شهور، الاورنج بيرفورم وذين دايز، الايمرجنج دونت بوستبون. مين اللي هو اللي لازم تعمله على طول واتيفر انت بقى كوفيد ولا مش كوفيد؟ ستيمي نان ستيمي هاي ريسك كاجينشو. ثلاث انواع من العيانين ما تستناش، الارجنت يعني وذين دايز، نان ستيمي انترميديت، الانستابل ليفت مين لاست ريمينينج فيسلز دي كومبنسيت اسكيميك هارت فيلير انجينا بيكتروس كلاس 4 كابج امبيشن نان ستيمي. اللور برايورتي يعني اقل من 3 شهور يعني هتستنى، اللي هو ادفانسد دياب ماشي على ميديكال تريتمنت ذا اسكيميا بيشنت اسكيميا ترايل بيشنت ستيج بي سي ار نان كالكريت ابروكسيمال ال دي الكتيف. كل السي تي اوز اللي بياخد ساعات ده وبياخد اكسبوجر طويل لازم تبقى الكتيف وذين 3 مانس. وبرضه حطوا ريكومنديشن اس تي ليفيشن ذا سيم لايك جم. كان في نفس الوقت ده قال لك لا نعمل حاجه اسمها سيف ري انترودكشن اوف كارديوفاسكولار سيرفيس، وكل الجمعيات الامريكيه تدخلت نفس فكره الاوروبيان. وبرضو قالوا التابي ان انت تعمل العينين ستيبل كيسز ستيل ديفير لازم تديفير التابي، وده والابليشن يستنى مش ايمرجنسي في الدابش. And finally, thank you very much. And the solution of COVID pandemic, I think, needs clinical and scientific flexibility. زي الدكتور اسلام قال ودي نيد دي ار ان دي، ولازم يبقى في flexibility في المانجمنت اوف ذيس بيشنت. Thank you very much. اعتقد ان احنا يعني دكتور اسلام انت كنت عايز قلت لي قبل ميتنجز انا شايف ان الكارديوفاسكولار مانيفيست يعني ديزيز الناس اللي عندهم كارديوفاسكولار مورتاليتي از هاي، وعايز تسالني في شويه حاجات كده كارديوفاسكولار. كلامك مظبوط، والحاجه الغريبه فعلا ان الكارديوفاسكولار نمبر 1 والدايابيتس والهايبرتنشن ذاتي كرونيك ريسبيراتوري، يعني بالرغم ان هو اتس ريسبيراتوري يعني ديزيز يعني مش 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 كارديوفاسكولار ديزيز. اتفضل يا دكتور اسلام. يعني انا كنت حابب نصيحه من حضرتك، احنا دايما على الميديا وعلى السوشيال ميديا كل الاسئله اللي بتيجي البيشنت الكارديوفاسكولار ابتدوا يبقى عندهم ستيت اوف ديسبير، يعني هم حاسين ان هم دومد فور ديث، وابتدى يبقى عندهم خوف ايفن ان هم حتى لو عندهم اي سيمبتومز ان هم يتجهوا للتريتمنت او ان هم ياخدوا يجددوا بتاعتهم، وابتدوا يخافوا لان ابتدى يبقى في ريومرز ان الادويه بتاعتهم ممكن تكون هي اللي خلاهم سسستبل لكوفيد 19. طبعا الكلام ده احنا بنحاول على قد ما نقدر ان احنا نطمنهم ان ده مش صح، وان هم they are not doomed for death، وبالعكس هو لازم يبقى controlled، وكل ما يبقى controlled كل ما الاميونيتي بتاعته تبقى كويسه ويقاوم اكتر. بس انا حابب مسج من حضرتك، ايه احسن حاجه نقدر نقولها للبيشنتس في الفتره دي ان هم الكارديوفاسكولار بيشنتس قاعدين في البيت وقلقانين من ان هم يبقوا سسستبل اكتر من الناس العاديه، او ايفن حتى خايفين يروحوا المستشفى لو حسوا باي سيمبتومز؟ بص هو طبعا كلامك مظبوط والحقيقه بس كان في الاول، لكن دلوقتي يمكن الناس شجعت بعض من بعض الناس شجعت الاول. هو في نقطتين في الموضوع. النقطه الاولانيه ان انا نمبر 1 ان انا خايف اروح المستشفى، وده عنده حق لو هو مايل، عشان كده دي موجوده بره كمان. فبداوا يعملوا فيرتشوال كلينكس، احنا ما عندناش الفاسيلتي بتاعه الفيرتشوال كلينكس، يمكن بنستخدم الواتساب شويه مع الناس في شويه ديسكشن، الدكتور هيتعب شويه ان ادفايس، لكن العيان اللي هو الاكيوت ده لازم يروح المستشفى. والمستشفيات كلها دلوقتي فيها ترياج اريا، يعني اقول لهم والله انتوا ما تقلقوش، يعني عندنا ترياج اريا في المستشفى، والعيان هو سسبكتد ان هو كوفيد حتى ده ما بيخشش المستشفيات بيروح. لكن المستشفيات دلوقتي معظمها ما فيهاش الكلام ده، فما فيش مشكله، حتى الدكاتره لابسه الشيلد مظبوط وجلافز، ما فيش يعني هنقول لهم ان احنا ما تقلقوش انك تروح المستشفى، بس لازم تروح لو انت رايح عشان ايمرجنسي. النقطه الثانيه مش في الايمرجنسي، الناس اللي هم متعودين يكملوا الادويه فكانوا بيروحوا الاوت بيشنت كلينيك، فدي المشكله. طبعا في بريكوشنز انا ممكن ما جبتهاش النهارده بس انا قلتها قبل كده مره، ان هي موجود ازاي تعقم عيادتك. انت مش هتعمل الرش اللي بيقول في العيادات ده، لا لا، يعني المفروض ان انت تعمل كل واحد العياده داخل لازم بماسك، نمره 2 يبقوا 2 مع بعض، يعني عيانه معاه المرافق بتاعه وفي سوشيال ديستانس في العياده، ونمره 3 ان العيان هو طبعا بيجي بمواعيد، نمرة ثلاثة يروح للدكتور إذا كان له لازمة، يعني مش لازم يروح ملوش لازمة، لازم يروح يتابع علاجه إذا ما كانش هيقدر يعالجه في اللو ريسك يعني بالميديكال تريتمنت بالتليفون، لكن لازم يروح العيادة، لأن هو العيادة بقى الدكتور هناك بيعقم ما بين العيان والتاني، وبين يعني إحنا مثلا في برايفت هوستل عملنا سبيسنج مواعيد، وبين كل ساعتين بين عدد معين من العيانين كل ساعتين بيعقم المكان نفسه،
انا في حياتي الشخصيه برضو بيحصل كده, بعمل مواعيد وبعمل باخد عدد معين وبدخل الناس, والكلام ده مش بتاعنا بس, ده الكلام ده منطبق عالميا. ده طبعا الامريكان كولج يوروبيان قالوا لازم تعمل ان انت هنعيش معاه, ما ينفعش ما نعيش. المشكله مش في الالكتيف كيس, مشكله زي ما انت قلت الناس اللي هم عندهم ايمرجنسي, هو عنده وجع, عنده حاجه وخايف يروح المستشفى, عنده جلطه. تعرف في امريكا واوروبا, واوروبا يمكن ايطاليا من اكتر البلاد اللي كان الناس خايفه جدا فيها, وناس كتير جدا ماتت وما راحتش. حاجه الثانيه اللي كانوا بيقولوا ان انا ادي الفابريلايسيس ده بدل ما اروح اعمل برايم بي سي اي. رجعنا للعهد اللي من 30 سنه اللي هو المشاكل اللي بتحصل نتيجه ثرومبولايسيس, ان انت العيانين دول الثرومبولايسيس ده بيعمل 40% سكسس بس, 60% لا, فبيحصل كومبليكيشن, فالناس ماتت من الكلام اكتر من هو كان يروح لمكان في الفتره اللي يروح فيها في الاسطره. فرجعوا تاني في الجايد لاينز الاوروبيه والامريكا, قالوا لا انت تبقى لك سكيم معين بتدخل العيان هي كوفيد نان كوفيد, وتبقى بلان بريكوشنز, فما فيش خوف في الكلام. نيجي للادويه بقى, طلعت موضه ان الاس ان هيبيتور الاي ار بيز فيها كلام, والكلام ده طلع مش مظبوط, ده بالعكس طلع بروتكتيف. يعني الاول قالوا عشان اس جين, عشان ما كانش حد يعرف يعني ايه اس 2 واس 1, يعني اس 2 اس 1 طلعت ان لا اس 2 هي دي المشكله بتاعتها وكان ممكن يحصل, بس كانت في الانيمالز. بعد كده اكتشفوا لا, ده الاس جين بروتكتد بالاس ان هيبيتور الاي ار بيز, ايفن الارني كمان بروتكتيف كتير جدا وبيقلل السيتوكاين ستورمز. فاحنا يعني تقريبا بقالنا شهرين دلوقتي بنتكلم في الموضوع اتكلم عليه انت ده. ادويه تانية بالنسبه لنا ما فيش بروبلم, يعني ما عندناش حتى كان طلعت موضه على الاس جي ال 2 انهيبيتورز في الدايابيتس اللي هو بروتكتيف فور سيجا, وما طلعش مظبوط الكلام. واعتقدش ان في ادويه فيها مشاكل, بس في مشكله لو جالك كوفيد وبتاخد ادويه لازم تعرف الدراج دراج انتراكشن, لازم الدكاتره اللي بيعالجوا الكوفيد يبقوا عارفين تيبلز. ونازل نزلت في الاوروبيه لسه نازله من اسبوعين, ايه الادويه اللي فيها سينرجيستك افكت او كونتراديكتوري افكت بين الكوفيد دراجز الجديده, يعني مش الكوفيد بيشنت, في كوفيد دراجز اللي هم الاربعه الاسيوم دراجز دول, تاخد بالك ان هم ممكن يعملوا مشاكل مع الادويه. فدي بقى مساله دكتور مش مساله العيان, لكن الادويه اللي بياخدها العيان دي لازم. فده حضرتك المسج اللي بتقوله للبيشنتس ان الكارديولوجز بيقولوا مفيش مشكله, الامرجنس تروح مستشفى وما تقلقش من في ترياج, وان الاخطر انك تقعد انك هتموت, مش هيحصل مشكله في المستشفيات لان المستشفيات خلاص كلها تقريبا فاهمه البوليسز, بوليسز حقيقه مطبقه في كل المستشفيات مصر حسب بروتوكول وزاره الصحه. ثانك يا دكتور, وده كان اكشلي سؤالي, وهو فعلا حضرتك كمان جاوبت على النقطه اللي كنت لسه اسالك عليها على رامديزيفير, ان هو كان في برضه كليمز شويه ان الرامديزيفير والانتي فايرال عموما مش مناسب للكاردياك بيشنتس او محتاج بريكوشنز كتير لما يبتدي ياخدها. يعني هو الهيدروكسيكلورين ده او جوركين هو ده اللي بيعمل كيو تي برولونجيشن وبيعمل بلايندنس, فانت لازم العيام الاول يعني لازم يتعمل له اي سي جي قبل ما ياخد, لكن الباقيين ما لهمش علاقه قوي, يعني ما لهمش علاقه بالكاردك اذا كان بياخد ادويه كاردك مش هو كاردك. يعني مثلا سي بياخد اميدارون فيها مشكله, بياخد ايزوبتين فيها مشكله, فانت لازم تبقى تغير الدواء لحاجه تانية. يعني ممكن وقت احنا انا وانت دلوقتي بنقول لهم الادويه اللي فيها كلام على الادويه, يعني انت دلوقتي فكره الادويه الجديده اللي هي موجوده تحب تتكلم عليها انت. هو احنا الابروفد سو فار, يعني الاف دي ابروفد هم اتنين, الهيدروكسيكلوروكوين من الحاجات اللي هي بيسموها, خلينا نقول للناس ان في الادويه حاجتين, حاجه اسمها الريبيربست ميديكيشنز, وكانت ادويه بتستخدم في حاجه قديمه ونعيد استخدامها الكوفيد, ودي اللي اوريدي ابروفد. الادويه اللي هتبقى سبيسيفيكلي فور كوفيد احنا على الاقل مستنيين قدامنا سنه كمان عشان تطلع. الادويه الريبيربست الابروفد سو فار هيدروكسيكلوروكوين, هيدروكسيكلوروكوين وعليه ديبيتس كتير, يعني الاستاديز ما فيش استادي قويه هيدروكسيكلوروكوين, بس حاليا بقى هو ستاندرد اوف كير. الرامديزيفير بتاع جيليد برضه جات ابروفد سو فار, الفافيبلافير الشهر ده هياخد الابروفال بتاعه, والانتي فايروس القديمه اللي احنا اوريدي بنستخدمها في المستشفيات هي اللي ستيل نفس الادويه من اول الزوفيراكس الاسايكلوفير لغايه كل الانتي فايرال بتاعه الاتش اي في وزي الكاليترا اند سو اون, بس الريبيربست حاليا هم الثلاثه دول اكسكلودنج الاسايكلوفير والكاليترا, عندنا الرامديزيفير والهيدروكسيكلوروكوين والفافيبلافير. زي ما حضرتك تفضلت بالظبط, هيدروكسيكلوروكوين عنده مشاكل كتير مع الكوموربيد كونديشنز محتاجه بريكوشنز. الرامديزيفير
انا رايي ان احنا ستيل عندنا بيج روم اوف ريسيرش محتاجين نعملها عشان نتاكد على الدراج دراج انتراكشن. يعني بينج ا فارماسيست الدراج دراج انتراكشن اوف رامدزيفير مش واضحه. الفافيبريفير بما انه لسه ستيل ما جربش برضه لحد ما ماسفلي برضه هيبقى عليه نفس الكويستشن مارك. اه بص هو انا كنت يعني اللي هم في اربع ادويه هو كلوروكين ده وادوكسيكلوروكين وواحد تاني اللي هو بيشتغل على البروتييز انزيم اللي هو ريتونوفير والتاني اللي هو بتاع الايبولا ده اللي بيشتغل على المسجر ار ان اي والرابع هو تيكلوزوماب. زي ما انت قلت ان في ادويه اوريدي ابروف التيكلوزوماب موجود بس غالي شويه وبتاخد لو عيان ده سيفير تشعت وحقنتين حقنه قرنيه وحقنه تانيه والباقيين تانية دول فيهم كلام. فاحنا ما نقدرش لغايه هذه اللحظه نقول ان في بيور دراج موجود لكن والله احنا تستاهل تجربه. في ناس بتعمل ستادز دلوقتي في الار ان دي اللي بيعملوها اي هوب ان هم ينجحوا لكن وي ار نوت شين. لكن لازم يبقى في حاجه تيبل موجود للناس عارفين اللي الدكاتره بتشتغل ان في ادويه لو هي متوفره مع عيان الكاردك ايه الادويه بياخدها الكاردك ويشوف في دراج انتراكشن. اعتقد ان احنا كده وفينا كل الموضوع وانا بشكرك يا دكتور اسلام. انا سعيد اتعرفت والمحاضره قيمة جدا وبشكر شركه ميريني تكتر بارتيكل الدكتور هاني هي اللي هو سبونسرنج ذيس ويبينار وبشكر شركه ايكون فور تكنيكال سبورت اند بريبريشن. وعيد سعيد ان شاء الله علينا كلنا بس ستي هوم بليز يعني والسوشيال ديستانس يعني ربنا يعدي على خير ونسمع اخبار منك كويسه بعد العيد ان شاء الله. ان شاء الله كل سنه وانتم طيبين. كل سنه وانت طيب يا بروفيسور صبحي واشوفكم على خير باذن الله. ثانك يو فندم على الهوست. الف سلامه.